نه نه ميڏي ڳالهه ٻڌ نه، اهي ميڏي ماڻهو آهن، تون هروڀرو انهن تي تائين ڪاوڙيندائين. نه ليڪن ميڏا مطلب هي ته اهي ماڻهو ميڏي آهن، انهن کي پوليس جي نه ڏيوائين. ها ها ها. سائين سلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. تنهن ڪون سي دوست آهن دوست. ها پڇي پڇي تون ميڪني آوين نه پڇي مين تيڏا فيصلا ڪري سان. نه نه ادا هن کي بل نه وٺجي اي منهنجا ماڻهو آهن. ٺيڪ آهي هاڻ ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي مهرباني. هاڻ ته اسان پريشان ڪونهي آهيون. مهرباني مهرباني. ها ها بابا اپنا راڄ هي آپ کو هڪ ٻئي کو پريم ڪيا. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. بسم الله بسم الله بسم الله. سائين ٻيو ٻڌايو سڀ خير لڳا. اوهان ايڏي وڏي تڪليف ڇو ڪئي ڇو تڪليف ڪئي توهان ايڏي وڏي وڏي مهرباني. سائين اهڙي ڳالهه ئي ڪونهي تسان ته مڏي راڄ هو. آء تو ساڏي نه خدمت ڪري سا ٻيا ڪيندي ڪري سا اي مڏي ڀرا نه دوست سائين اچي آ ته اسين توکي بسڪٽ بسڪٽ کارايون ڪو بوتل بوتل پياريون ها نه نه اهڙي ڳالهه ڪانهي اهو دڪان سڏا پڻ آهي ڪيڏي مهل به تسان مين حاضر آ ماڻهو ڀلو اٿئي ماڻهو ايڏو پيارو اٿئي جي معنيٰ ايڏي جيڪا سا اسان جي تو مهرباني ڪري ڇڏي معنيٰ اسان جو رمضان تون جيڪو سو ڪڍي ڇڏيو آ بس رمضان جي تياري هئي جي ان لاء ڪري بس وياسين پيا ڳوٺ. سٺي ڳالهه آهي رمضان تي روزي پر رکي ٿو اها ته بابا سٺي ڳالهه آهي خوش نصيبي ڳالهه اسان جيڪو دعا ڪنداسين. ها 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 نه نه مڏي ٻچي جو راهه ڏيو مڏا ها تو صحيح مهرباني ٺيڪ آهي ٺيڪ آهي سائين بس سائين اهڙو ڪو خاص مسئلو آهي ڇا؟ نه بس دوست آهن بس ها مڙئي بس راڄ دا ڪم آهي بابا ٺيڪ آهي ٺيڪ آهي ماشاءالله ماشاءالله اي بابا تون مڏا رت نه پي نه مين آندا پيا آهيان پڇي ته نه ڳالهائيندا يا ٺيڪ آهي ڀلا. اچي بل گهن مامي سلو دا اچي. مامي سلو دا بل اي اي ڪوني ايو اي بل اي. ني بي شيا 37000 روپي نه نه تون ڀليائين اي ٻي ڪنهن دا بل مگو ڏتائين 37000 روپين دا بل. 37 رمضان دا راشن چاهي ني. رمضان دا راشن چاهتا ني. اکيا به تو اوي آپ. اڙي مين سوچا تو ڪو بسڪٽ يا ڪو چپس کاڌا هوسن ني 37000 روپي ڀليا ڪون مين سوچا تو ٻاچڪا ڪلهي تي ني مين سوچا تو ڪو چماٽي چاتي ويندي. ڪٽا پورا ڀر گئي ني. اڙي نڀاڳي پتا وڏي ڀينگ ڪر گئي ماما سنو.